سلام بزحات من إسيات نزي نستسكيمنا نستري واللهم استفلا ليش أنا تات مالتيو نستسكيمنا نخيت سبات علنا أوالد نخون أوالد كنا أودات كنو كلاتكم مالتيو نستسكيمنا نخيت سبات علنا نزن تسكمنا نشجر وكان نزبوملو أبورسانا أمانكينا حزنا ينخيت بقى تخيلنا لنا نزي بقى نزي حزنا خنكيت تواردنا كبيدنا صور كوينو بقى أماريرو سبحات يرو مالتي حجي نزخون مفتاح خا مصيلو مالتي نزخون مفتاحي مصيلو نزي بقى مسكام قديفنا يو نزي اب غزانا قديفنا انتاي دا بحصر زبله بقلل زبله نعانا خطقم زخيل نجر مصيلو ازي طقام دخونه مالتي نزي انت قديشنا نستسكمنا نخي تري ولهم زي خلوينا الله تري ولهم زوينا لكم حدش مالتي تغلا زي تخفته نزي حجي تتسكمنا خنكيد تخخيلنا ينا تري ودلهم زي رايو بتعم بملؤ دلو مالتيو نز تسكمنا خنكيد تخزبلنا سبات علنا مفتاح مصيلو نعو زخون مفتاحي ازيو صبوق زخونه مفتاحي مصيلو ابزاناتي لينك ابتحتي اب اللاتكم اباتكم تغزؤوتي مفتاحناتو ها يلابوكم انتايت مفتاحناتو زي انت تريون عليهم زين رايون كلن زي انت تريون عليهم رايون زين ناشتو تريون عليهم بتعمي صبوقات ازين ناشتو تقمتي نزي تسكمنا نخيد انتاي دا نزي فطيرملنا مالتي نزي ان نخنتقملن فطيرملنا لو تريون دلهم زين كميغرنا نتقملن كميغرنا احنا نخيد كريكم كفتني انتاي كصبوق نغرات علونكا كريكم كفتني رايونا ابنت زي خفتلكم يا حجي زي خفتلكم نزي اخفيته نزي تسكمي خبز خيد تريوا لهم نزي اخذ طلام دي اخذ توصوا مالتي وتي الله ذات طلام دي تريوا لهم زي توصوا دحر نزي اتوسدوا مالتي نزي بديا مع كورا دي اتتوا تريوا لهم اتي الله مالتي مع كورا تصقطوا شعو مالوا واحد دليكم دلهم تصقطوا واحد ياغركم تريوا لهم كم جاغركم تصقطوا حجي ملي الله زيا تريوا لهم طرزم ازي امس ملئت حجي حيشكم ما تخدوا عبدليكم كي ترسعوا نزي بملو زي عبد جبهان كتوي تخلونيهم نزي بعبيو عبد جبهان كتوي تخلونيهم عبرصاهم وين كبدتي وسخلكم يخبدكم ندك انسيب فلاي يخبدني حجي ازي اجين نقول لحنا ندك تبعتين ندك انسيان تطقم مالتيو بحسر زبل واغا ابناتي تيك توك سلادلحكم تغزوا والله كاو اب وايلا ديكم ابغل منغشا ديكم ابغل خلكم ديكم شعو نزيا اوصا ابلكم دهونه چنا تغبر ندحدلكم ወይ ka نفسكم دحرططيلكم وا حجي سي قربر هيصلكم مچنو هيلو سب كيربش ገለመለልካ شعو نزيا اوصا ابلካ ትሪዋለኩም ፂ ተብለላኩም ዲያገርካ ማለት እዩ እዚያ ትሪዋለኩም አብጁባኻ አብክዳንካ አብገለመለ ዋላ እንተ ደእተኻያ አበርቶፊሎናትካ ገለገለ ሰባት ከመገርካ አበርቶፊሎ ያአቱ ትብሉኩም እዚያ አበርቶፊሎናትካ ተአቱ ትኽእል ያ ራይዋ እዚያ አበርቶፊሎናት ያ ትሪዋለኩም ያ አበርቶፊሎ አብዛ አበርቶፊሎ ቁጡ ያ ራይዋ አብዚያ ተአቱ ይኹም አለኩም አብዚያ ከምዚያ ገርካ ዓጢኻ ሒስካ ያ ትኸይድ ኖርማል ማለት እዩ ሕጂ በርቶፊሎናትካ ሁሉ ግዜ ምሳኻሎ ማለት እዩ ሁሉ ቲ ድበዝሕናትካ ንብረታት አውፅሎ ደሎ አብዚያቲኻ ሒስካ ያ ትኸይድ ማለት እዩ አብ ኩሉ አብ ጓይላ ፀኒሕኻ ዲኻ አብ ገለ ቦታ ፀኒሕኻ ዲኻ ወይ አብ ገለ እትውልካ ፀንሕሞ ገለ ቆጠራታት ይህልወካሞ ሕጂ ትጨና ኸአ ወይ ሃስስ ወይ ጠፍ ሰኻ ኸአ ጥዑም ክጨኑ ስለትደሊ ዳዕዳዕዳዕ ተብለላ ሽዑ አውፃ አቢልካ ዳዕዳዕዳዕ ተብለላ ማለት እዩ ሕጂ ንዓኹም ክጠቕመኩም ስለትኽእል ብሕሱር ዋጋ ብዚ ሓሰረ ማለት እዩ ኣብ ናተይ ቲክቶክ ኣብ ናተይ ሊንክ ኣቲኹም ክትገዝእዋ ይላበወኩም እቶም ናይ ብሓቂ ተገዲስኩም ሼር ትብሉን ትገዝኡን ዘለኹም ካ የቀኒለይ ከመስኮንኩም ከሐልፍ አይደልኒ አብዛ ሊንክ አለሃኩም ሕጂ ከይትርስዑዋ አቲኹም ግዝኡዋ ሕጂ ክጠቕመኩም ምእንትን ትሪወን ኣለኹም ክሳብ 5 ሓባ 6 ሓባ ክመጻኩም ይኽእል ብሕሱር ማለት እዩ ካብ 5 ዩሮ ዘይሓልፍ ወይ ካብ 4 ዩሮ ዘይሓልፍ ማለት እዩ ኣብ ኢትኩም ክመጻኩም የን ዚኣተን ኦኬ ብሕሱር ዋጋ ኣብ ናተይ ኣቲኹም ሕጂ ክትገዝኡዋ ይላበወኩም ኣይትረስዑ ሰሰናይ ንዓኹም